زينت، ڳالهه ته ٻڌ، منهنجو هڪڙو ڪم ڪندي؟ آهيان ته وڳي سهي، پر آهيان ته تنهنجي ماء نه. ڇا ڪرڻو آهي؟ منهنجي سٻاجهڙي ڌيء مان صدقو وڃئي، منهنجا ٻه ٽي جوڙا ميرا ٿي پيا آهن، الائي ڇو طبيعت ۾ به مزو ناهي. اهي ٻه ٽي جوڙا ته ڇاڇولي وٺ، رب سائين توکي خوش رکندو. عجيب عورت آهين مائي، سور به ڏئين ٿي ۽ خوش رهڻ جي دعا به ڏئين ٿي. نه نه، اڳتي ڪو به ڏک ڪونه ڏينديسئين، تون رڳو همت ڪر، ٻه ٽي جوڙا ڇاڇولي وٺ منهنجي اما. سوڍا خان، ڪيئن آيو آهين؟ ڪجهه پريشان لڳين پيو، ضرور ڪا ڳالهه آهي. ها سمجهي ويس، سمجهي ويس. مون کي لڳي ٿو توکي زينت سان ئي ڪجهه ڳالهائڻو آهي، ائين نه؟ مائي تون هر ڳالهه کي ابتو سوچيندي آهين، اها توکي وڏي عادت آهي. جيڪو وڻئي وڃي سوچ، جيڪڏهن مون کي ڀؤ هجي ها نه ته پوء هتي گهر نه اچان ها. ها ها مون کي خبر آهي، خبر آهي. زينت سان باغ ۾ ته تون صفا آساني سان ملي سگهين ٿو. پر هتي ڪو تڪڙو ڪم هوندئي تڏهن ته آيو آهين. سوڍا، تون هن جي منهن ڇو ٿو لڳين؟ تون مون کي ٻڌاء. پريشان ڇو آهين ۽ خير ۾ آيو آهين؟ هاڻي منهنجي ڳالهه غور سان ٻڌ. خان بهادر جو دماغ خراب ٿي چڪو آهي. پٽ جي گرفتاريء کان پوء زخمي نانگ واري سر حالت اٿس. اصل خانداني روايتن ۽ اصولن کي لتاڙڻ لاء تيار آهي. هي جاگيردار ڌرتي جا فرعون آهن. هنن مان چڱائي جي اميد رکڻ ئي بيڪار آهي. ۽ ها، جيڪي مان توکي ڳالهه ٻڌائڻ وارو آهيان نه، ڳالهه ٻڌندينء نه ته پيرن هيٺان اصل زمين نڪري ويندئي. اهڙي ڪهڙي ڳالهه آهي سوڍا خان؟ زينت، اصل منهنجي ته دل چوي ٿي سيني واري بندوق هڻي وڃي جهنگ وسايان. پر هاڻي منهنجي ڳالهه غور سان ٻڌ ۽ ڏس ته هن شيطان ڪهڙو فيصلو رچايو آهي. سوڍا، مون ته توکي پهرين ئي چيو هو ته منهنجو منصوبو وٺڻ کان پوء تنهنجي مغز مان اها وفاداري واري هوا نڪري ويندي. نڪري وئي نه؟ هون؟ بابا سائين، جيڪي توهان ڳالهه ڪئي آهي، اها توهان پنهنجي شان جي خلاف ڳالهه ڪئي آهي. جنگ ۽ عشق ۾ سڀ ڪجهه جائز هوندو آهي سوڍا. نه بابا سائين نه. جنگ جو به هڪ اصول هوندو آهي ته ڪنهن به ٻار يا عورت جي مٿان هٿ ناهي کڻبو. جيڪڏهن تون اهو ڪم نه ڪندين سوڍا ته تون ڇا ٿو سمجهين ته ڇا مون وٽ ماڻهن جي کوٽ آهي؟ ويرن جي وستي، ويرن جي وستي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.